Donc là on passe les poutres. D'accord? Donc, s'il vous plaît, nous suivez, s'il vous plaît. Donc là on va passer les poutres. Yeah? Donc, comme toujours, plan 2D, XY, et نشوف le plan اللي بغيت ترسم فيه. Yeah? Donc, je veux dessiner le niveau. Yeah? Donc, je vais choisir le niveau. Chez poutre, élément de construction, poutre, et je choisis le type de poutre. Yeah? عندنا poutre en béton armé, la section, soit j'ai ma section ici, soit je dois la créer هنايا. Et bien sûr, soit عندي الحق soit une poutre rectangulaire, soit une poutre en T, soit une poutre en I, soit une poutre كاع مش quadrée. Ça marche? Ça fait clair pour tout le monde. Yeah? Donc, on prend notre poutre, وغادي نمشيو للبلان ديالنا وغادي نشوفوا لي سيكسيون ديال لي بوتر اللي عندي ياك et je vais les redessiner في البلان ديالي. D'accord? Alors هذا c'est un autre problème كاين في الروض. شنو هو دابا انا je veux dessiner ma poutre en hyperstatique. Vous êtes d'accord? Yeah. Et quoi? Hyperstatique veut dire deux points. Ça veut dire, si je veux dessiner par exemple le fil de poutre, je dois cliquer ici et je dois cliquer là. Une seule poutre. Yeah. Maintenant, si une seule poutre, je peux lui affecter de différentes sections. Départ. Même que pourquoi? Parce que c'est une poutre. Tu vas dessiner une poutre اللي عندها une hauteur. انت سيدي عندك واحد طرافي اللي فيها ما لقيت شي وحده هنا. باغ اكزومبل هذه عندك فيها 45 ودي فيها 40 ودي فيها 40. انت البوتر que tu vas dessiner يكون فيها واحده منهم يكون فيها hauteur. هذه راه ايزوستاتيك. رسمها ايزوستاتيك. الشابوات خصوني الشابوات. خصك ديرها ايبرستاتيك. خصك ترسمها ايبرستاتيك باش يديتيكتي لي شابو. بالنسبه لي هو ايزوستاتيك. لا بالنسبه لي هو فوت ايزوستاتيك. ليش ماهي هي ابوي يعني هو بالنسبه لي هنا هي بحال هكا. كلهم رسموا الى سامتيون ايزوستاتيك. باغي نورمالمون باش يعرفها ايبرستاتيك خاص ترسمها كامله لاكو باش لاكو كيرسمها فوق ويعطينا يشوفوا عندها هذا كيعطيك لو كونتينيتي. فهمتوا ليدي؟ واضحه ليدي؟ دونك انا في الديبار ندخل مثلا لا بوتر ماكس. داكور؟ على قبال لا ديسبونس دو شارج لانه lorsque le robot va faire la descente de charge il va prendre en compte le poids propre des poutres. Donc vaut mieux ندير la poutre la plus défavorable. عندي واحد لا شارج زايده شويه البركه معليش خايبه هي شكون عندي اون شارج كي سوز استيمي. هذا هو المشكل. داكور؟ دونك شنو تندير pour chaque fil كنشوف لا هوتور ماكس وكنمشي نرسمها. مانتونو غتقول لي وانا راه عندي دي هوتور ديفيرون. غنقول لك وي حتى ندوزو ليطاب ديال الموديل فيراياج عاد كنبداو نلعبوا في لي هوتور. تندوزو ليطاب ديال الفيراياج ديال لابوتر عاد غادي نبدا نعطي لهاد لا طرافي اوتور كذا هاد لا طرافي اوتور كذا. دابا انا كندوي على الديبار في الديستان. في الديستان tu n'as pas la main باش دير دي سيكسيون ديفيرون. مي في ليطاب ديال الفيراياج on va jouer في لي اوتور كيما comme on veut. صافي كلير ياك؟
خير. دونك انا باش ما نضيعش الوقت غندير ان سو بوتر غنسرح على المهم نتوما راه فهمتوني ياك. خير. دونك فوالا غناخد شي بوتر فيها 25 40. نورمالمون نتوما خصكم ديروا شاك بوتر بيان سور شاك طرافي تاخذوا الكبيره فيهم وترسموها ياك صافي واضحه الفكره. دونك فوالا انا غنرسم ديريكت فوالا ندير هنا بوتر ندير هنا بوتر ندير هنا بوتر ندير هنا بوتر ياك ندير سي بوتر ياك لاحظتوا لا ميثود دو سيزي كنكليكي هنا وتنكليكي هنا كنكرسم جو كليك اون هيبر ستاتيك فوالا دونك et par exemple عندي j'ai cette poutre qui porte هادي donc في الديستان je dois dessiner هادي en premier عاد je dois dessiner هادي pour qu'il sache بان راه هادي اللي هازه هادي هادي donc هنا voilà بلاتي هنايا هنا هادي سي اون بوتر ياك مي هادي شناهي بون نويي ياك شناهي سي كوا اون بون نويي قلنا بون نويي هي لوسكو لا بوتر ني با بورتوز ياك بوركوا باسكو لي سونس دو بورتي ديال لي دال عندنا في هاد لو سونس دونك هاد لا بوتر هادي ولا هادي نو سون با بورتور دونك لور ايبيسور غادي يكون هو ليبيسور ديال لا دال. Maintenant, بما ان l'épaisseur ديالها هي l'épaisseur ديال لا دال et la poutre n'est pas porteuse علاش انا دايرها اصلا pourquoi انا جو vais faire انا اصلا هاد لا بون نويي الا هي اصلا ما كانت ما هزاش elle ne porte pas de dalle donc l'objectif منها هي دو chaîner les poteaux باش لي بوتو يكونوا ستابل plus le poteau il est stable مشيني من القنات كاملين plus تيكون ستابل بحال اللي قلت لكم دونك هاد البوطو هذا الا كان مشدود غير بهاد لابوتر وهاد لابوتر راه اني با ستابل راه كيقدر يلعب في هاد لو سونس il peut bouger في هاد لو سونس هذا دونك ملي كندير لي لونغرين من هنا ولونغرين من هنا كيتشد مشدود من لي سونس كاملين فهمتوا ليدي ياك دونك فوالا ميم سي لابوتر ني با بورتوز بحال هاد لوكا عاوتاني ماشي ميم سي لو بوطو راه هادو هما لي بورتوز ضروري كنسرح لي بي ان باش يتشد داكور Oui. Bien sûr. إذا كان عندك دي بلانشي كبار، أنا يلا كنت غنقولها غير دابا على هاد لابوتر هادي، هاد البي إن هادي، نورمالمون هاد البي إن هادي 8 متر، ما دايزاش 30 بخاطر أنا وياك شحال فيها 18 شحال فيها؟ 8 18 دونك 8 18 إلا خدينا اون بوتر فيها 8 18 اون بوتر فيها 8 18 وعطيناها 30 30 ياك هادشي اللي عاطينهما عاطين 30 30 ياك غيكون محطوط عليها شي بركه ديال شي بركه الروفيتمون ولا شي حاجه ياك راه محطوط عليها الروفيتمون هي راه ماشي دونك ولا مينيموم لا شارج ديكسبلوطاسيون بعدا راه كاين ياك دونك جو كليك ايسي انا افيكتي على l'exploitation l'exploitation هذا شنو هو بيرو غيكون فيه 250 دونك بالطون هي 2.5 ياك فوالا اوكي بارك اسيدي ونص كالك شنو هي هادي من باينه 30 غتفليشي لا انت جاوب على السؤال ديالك ديك 30 ما ديزاش اصلا هذيك اون بو با فيغ دي بوند نويي في دي بورتي اللي كبار ما هزاش حتى راسها غتفليشيها بوحدها فهمتوا الفكره يعني هاد بي ان اللي كاينه هنا راه ما ديزاش غنفليشيها 70 لا راه 40 دوز لا نرجعوا ليها المهم باش مابقاوش نضيعوا الوقت انا دارت غير وريتها لكم وصافي
يعني كي دي فوا بي ام نورمالمون خاصها تكون هي بي ان مي ما غتكونش بي ان، تكون عندها اون روتوندو. علاش؟ باش تهز راس هذا. داكور نقدروا نقولوا بحال هكا. داكور واضحه ليدي. تري بيان. دونك فوالا لي بوتر فين وصلنا. دونك علاش جبت لي بي ان؟ قلت لكم بان لي بي ان ne dessinez pas la BN en continuité avec les poutres. D'accord. Ça veut dire بان هنا عندي مثلا لا بوتر ديالي ها هي جو في لا ديسيني دو لا jusqu'à ici. هذه لا هادو جو في لي ديسيني اون ايزوستاتيك. هاي بي ان. داكور. دونك عقلوا على هاد القضيه هادي. Donc voilà, pardon. Donc on revient au robot. Donc ici, عندنا ياك عندنا حتى لهنا ياك. Donc on dessine jusque là. Et pour la BN, on va la dessiner en isostatique. La BN aussi, c'est en isostatique. Oh, هادي ماشي BN. خصنا شي بوطو هنا. ولا انا زاقل شي بوطو. زاقل بوطو. خص يكون بوطو تما ياك. دونك هنا خص يكون بوطو. دونك هاد لا بوتر نجيبوها هي هادي نجيبها لهنا ولا ما يبقاش سيبريميو. نجيو البوتر نرسمو هادي اون ايزوستاتيك. سا مارش. دونك هادي غتولي ايبر ستاتيك. هادي خصها تجي حتى لهنا ياك. دونك هذا شنو 102. دونك غنجي 102 ندير انكليكي. هنا عندي 80 ياك. ها هو 80 نردو 102. je continue. Voilà. هنا عندي une autre BN ياك. très bien. هنا عندي une autre BN. voilà. هنا عندي une poutre. ياك. et vous suivez avec moi ياك. هاد لا بوتر هادي حادثة عند فوال ياك. voilà. Donc j'ai une autre poutre ici. J'ai une autre poutre là. Et j'ai des BN. صافي ياك. voilà. et voilà la structure. راه اختاري شي حاجه ماشي. هاد البوطو فيه 102. هاد الكود لينيو ديالها 80 60. وهنا عندي 102 هي اللي زايده. دونك 102. D'accord. Ça, c'est clair pour tout le monde. C'est clair. D'accord. Donc voilà. Et toujours, s'il vous plaît, toujours. Robot, il plante. Mais les défauts d'Yalo, lorsque la structure elle est un petit peu compliquée, il plante. Qui ça fait ne pas envoyer, ça fait tirer. Donc toujours enregistre. ديما يديكم على كنترول اس. ديما كنترول اس. داكور. دونك اون انregistre. فوالا نديرو سيغما robot et on enregistre la structure. Très bien.